Сегодня это необычный день, потому что съемки этого сериала — давняя мечта Айзек+, которую мы очень хотели воплотить. И вот этот сериал набрал уже 2 миллиона просмотров, его смотрят по всему СНГ. Таджикистан, Узбекистан, Россия. Я считаю, это большой успех. И самое главное, этот сериал мы хотели сделать не только развлекательным, но и познавательным. Он снят в рамках проекта «Интервью с Улибаев», финансируемый Европейским Союзом. И наша цель была показать то, что сейчас в интернете. Баруючи фільмом ибн Грифас, Эшасама, Доми Фире, Доми Гайдан, Доми Халови, Дарнизан Бошнашукас. Чон мо имрӯз дар асри иттилоот, асри интернет зиндагӣ мекунем, асре ки дар як мешасадам иттилоот аз як кунҷи дунё ба кунҷи дигари дунё зуд рафта мешавад, тез паҳн мешавад. Иттилоот аз манбаъҳои мухталиф сарчашма мегирад ва на ҳамеша дақиқу ростин аст. متاسفانه روز به روز شماره خبرهای پیام‌های فیکی یعنی بردروغ و تحریف شده در شبکه‌های اینترنت مخصوصا شبکه‌های اجتماعی می‌افزاید. تنها با تفکر تفکری انتقادی یعنی با مصدر شبهه کردن و معاملات ما می‌توانیم خبری بردروغ را از راستی جدا کنیم. صدا شما بهترش با هوای تازه می‌پروردید. البته بگویید که جراحی چقدر ارزش دارد. من در اینجا تماش کردم. آیا ما با مشکلاتی زیاد روبرو آمده است؟ برادرم هم شد. با جراحی پدرم پول زیاد درکار است. من حتی نمیدونم که اینقدر مبلغ را از کجا بیابم. همدردی مرا قبول کن. میفهمم خیلی وزنی است. Untuk dari Allah lebih untuk saling disotaki bahkan dong. Fahmi سلام علیکم. Yamin kızına Tam tanımadım. در ماشین شما کارمند ما نشسته است. من باید او با کارخانه برم. گمان میکنم که او با شما رفتن نمیخواهد. گوش کن جورا. اینش به طرف من دارد. برعکس فکر میکنم اکنون به من دست
بچه شبونه و جلو مکرر گرفته است. این دختر قلاب است. من به جای تو میشدم. اصلا با او باور نمیکردم. گوش کن ملکه، اگر تو با ما کار کردن نخواهی باید شرطنامه رو قطع کنیم و هر چی زودتر این کار رو به انجام برسانیم. همان قدر ما از همدیگر تستر خلاص میشیم. جمشید رو پرسانه باشم اما این دیگه بسیاری رو هنوز میاندازن لیکن ما یک آخر نیتی بد نداریم باور کن. اگر تو با ما که همکاری کردن نخواهی پس من نزدی من اومده باید شرطنامه رو بیکار کنی. فهمیدی ملیکا جان؟ نه من نمی‌آمد. چون دیگه دارم تشکر. گفتم کن جمشید عصبانی است ولی بسیار وقت از اشواری دولت کردن نمی‌تواند و می‌ترسم که با پدرت ضرر می‌رساند و به همانی که تو نکنیشه. ملکه چی شد؟ ملکه؟ با من نگاه کن. من رو بشونید ملکه. یادم حادثه رو خانواده از دوران شدم. سلام علیکم در آمدن کی؟ من کس ما رو دوست نمیدارم. نمیشتم رو هم خانه یکون چیزی نیست مثلا تو یکون پرابلم خیلی نیست با فکر شما عزیزه. درست جمشید رو آنها میشنست از من چی میخوایی؟